خبر شيئر ڪيون پيا شاهبندر تعلقي ۾ مٺي پاڻي جي کوٽ برقرار آهي، سمنڊ جو کارو پاڻي علائقي کي اڏوهي جيان کائڻ لڳو آهي. وڌيڪ ڏسنداسين دڙو کان اسان جي رپورٽر ساگر ديدار علي ڪنڀار جي هن رپورٽ ۾. شاهبندر تعلقي ۾ مٺي پاڻي جي کوٽ برقرار آهي، سمنڊ جو کارو پاڻي علائقي کي اڏوهي جيان کائڻ لڳو آهي. سامونڊي ڪريڪ کاري سير لڳ 4,58,000 کان وڌيڪ مشتمل ديهه لدالي پٽو کي سمنڊ سمورو ڳڙڪائي ويو. هڪ پاسي علائقي کي سمنڊ کائڻ لڳو آهي ته ٻئي پاسي شاخن ۾ پاڻي سڪي ويو. ٻنيون ٻارا فصل سڪڻ لڳا آهن، پاڻي کوٽ سبب ڪڻڪ، ووڻ، سورج مکي، سرهه جا فصل سوڪڙي جو شڪار ٿي ويا آهن. مٺو پاڻي نه اچڻ سبب علائقي جو جر کارو ٿي ويو، نلڪا ناڪارا بڻجي ويا آهن، کوهه به کارا ٿي ويا، ڍنڍون، ڍورا، واهه سڪي ويا آهن. چوپايو مال پڻ پاڻيء لپ لاء ترسڻ لڳو آهي، پاڻي کوٽ شدت اختيار ڪرڻ تي علائقي مان لڏپلاڻ ٿي رهي آهي. پاڻي ۽ موسميات کاتي ماهر موجب سمنڊ جو کارو پاڻي روزانو علائقي جو 95 ايڪڙ زمين ڳڙڪائي رهيو آهي، جنهن سبب علائقي جون زمينون بنجر بڻجي رهيون آهن.